Hello everyone, I hope you're doing good. We are a student of first stage College of Medicine in Nineveh University. Now we're gonna talk about Mellin test. Mellin test هو خاص بالتيروسين، أو كل بروتين بيه تيروسين هو راح يكشف لنا عنه. اليوم عندنا تيروسين، نضيف 1 مل لل tube، نضيف قطرتين من ال Mellin على ال tube مع تيروسين. التيروسين هو الحامض الأميني. راح نسخنه لمدة دقيقتين. Now we will cool the tube in the cold water. After cooling the tube we will add 2 drops of NaNO2. بعد ما نبرد ال tube راح نضيف قطرتين من نترات الصوديوم، وراح نرجع أيضا نسخنه. وهسه بالتسخين اللون بدأ يظهر color red. كنتيجة نلاحظ أن التيروسين اللي هو الحامض الأميني عطى لون أحمر، وراح يتكون بالأسفل راسب أحمر. نلاحظ تكون راسب أحمر، وهذا دلالة على أن وجود التيروسين الحامض الأميني.